سفر تنگی جاری نہ ایں، سفر جاری کنگا من ادا اتکگوں مردمانی انتظار ءَ، گوشی ہمیدا کن، فی الحال تنگی پارٹی گار ایں۔ شما سرپرائز کہ پارٹی کئے زیاں۔ اور ما وتی زندگی ءَ تو ٹریول ویلوگ کہ است نہ ہونے کے برابر کتا، مطلب یک دو ٹور بوتگاں۔ اے مئے کسانیں ٹورے کہ I hope a best گوزیت ایں۔ اور ہمیشہ فی الحال ادا شما گندگا من گدان ریسٹورنٹ ءَ اوشتاتگوں، ادا بابا منی گوما گوننگ اور رزاق بھی، آ من سر کتا۔ پارٹی باریں کہ پدا گڑا ہمانی گوما گپ تران بھی، انٹروڈیوس بھی چی بیتیں، پدا گڑا دیما ما چیک کنیں۔ تو میری شام ہے، تو ہی میری صبح، تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے۔ بھائی، ایشی ما نوں ادا ہاں پارٹی ہاں، برزا اودا نشتگاں، ما ادا جلات کا چولا انجوائے کنگا ہاں۔ اور ادا منی گوما گون یاسر کریم صاحب چا دشت مکسرا، یوٹیوبرے، ولاگرے بھی۔ اشتا بھائی پارٹی شما گندگا ہے دریا، ہا ہا۔ چوش چول جنگا، دیما سڑک کے باقی جاگہ بھی کم شانت نہیں۔ آ دیمے میں پارٹی ہم یوٹیوبر صاحب درا۔ وتی کارا کو مشکل نہ، اسامہ ڈرون بال داتا، فوٹیج گرگا مصروف ہیں۔ باقی پارٹی ڈرون صاحب، باقی پارٹی ہر کی وتی شوٹا مصروف ہیں۔ بھائی دریائے مزہ گرگا ہم۔ موسم مرچی سک وش ہے، نارمل۔ اجالے سے سب راہیں ہیں یہاں۔ اپنے نصیب کا میں بادشاہ نہیں۔ تو میری شام ہے، تو ہی میری صبح۔ تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے سن لیا، تو نے کہا میں نے سن لیا۔ شور آیا ایسے تو تو بے فکر ہے کیوں؟ شرمائی منزلیں تو بے خبر ہے کیوں؟ رنگوں سے دوستی ہے میں نے بھی کری، کیا ہے تو سوچتی مجھ کو بھی تو۔ سو السلام علیکم، گڈ مارننگ فرام گوادر۔ لہتے میں پارٹی ءَ جلا نشتہ، باقی ادا شما ویو ءَ بچارے۔ دریا مرچی چو کہ انفارچونیٹلی روچ در نیاگ ءَ، پرچہ کہ جمر ءَ، اور ما ہمیشہ فی الحال موسم ءَ انجوائے کناں۔ میں نے سن لیا، تو نے کہا، میں نے سن لیا، تو نے کہا، میں نے سن لیا، تو نے کہا، میں نے۔ سو بھائی، ما انو اتکگاں ادا شو کہ شما منی پشتا گندگا ہے، آہا دریا۔ چمانی سرا ڈائریکٹ دیما دریا ءِ نظارہ ایں، آ فوٹو ایں تو نہ۔ پارٹی درا ادا گوننگو، ما جلا رو چارن نی ہمودا مزہ گرا، ادا ہچ نی، درائیں چیز جلا ہاں۔ اسامہ صاحب منی پشتا گوننگو، باقی پارٹی جلا ایں، شما ادا جلا دیست کنے۔ ٹورسٹ ادا مچ ایں، ٹورسٹ ادا اوشتاتگاں۔ اور ما روان جلا ادا نظارہ چار، ادا برزا ہچ نی۔ باتیں کھو گئے تھے ہم جانے کہاں، تو نے کہا میں نے سن لیا۔ سک باز مزہ پیدا کہ من چو انجوائے کنگا، اوف، کجام فن۔ تے بیچارے پارٹی پشتا ہم بھی۔ اور آئے اسامہ اود پاس شوٹا گما کنے۔ میں نے سن لیا۔ روزانہ میری تو ہے داستان نئی، پرزے پرانے سن لیا۔ سنگر وتی گانا جتاں اور نعیم دلپل لاسٹ آت اور نعیم دلپل ءَ بعد نسیم علی، اور نسیم علی مطلب نوں پروگرام فنش بو، تقریباً 4 بج بوگا ایں نوں اور نوں پروگرام اینڈ ایں۔ باقی من سنگت پلان کناں روگ ءَ۔ پر شوق ہے۔